شامل ڪيون ٿا ڪراچي کان يونين ڪائونسل درسانو ڇنو گڏاپ ٽائون ۾ اڄ به جماعت اسلامي جي طرفان عوام جي لاء رليف جو ڪم جاري آهي جماعت اسلامي يوٿ ونگ سنڌ جي نائب صدر يونين ڪائونسل درسانا ڇنو جي چيئرمين لاء نامزد اميدوار ڊاڪٽر امتياز احمد پالاري پاران صالح آباد هاشم گبول ڳوٺ ۾ ٻارن ۾ پڪل کاڌو، خيما، دوائون، پلاسٽڪ، کير، بسڪيٽ ۽ ٻيو سامان ورهايو ويو. ميوو گبول ڳوٺ ۽ ٻين علائقن ۾ يونين ڪائونسل درسانو ڇنو جي چيئرمين شپ لاء جماعت اسلامي جي نامزد اميدوار امتياز احمد پالاري چيو آهي ته جماعت اسلامي جي سياست خلق خدمت تي مشتمل آهي صرف جماعت اسلامي ئي آهي جيڪا اڪيلي سر خدمت ڪري رهي آهي، هن مشڪل وقت ۾ به حڪومت جو ڪو به ڪردار نظر نه ٿو اچي، جنهن تي افسوس ٿئي ٿو، اهو دورون وانگر خدمت جا نوان مثال پيش ڪندي، ڇو ته جماعت اسلامي واحد حل آهي.